دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى بىرىنچى كۈندىن تارتىپ خەلقىمىز ھەر خىل پائالىيەتلەر بىلەن تەبرىكلەۋاتىدۇ. بۈگۈن، مەسىلەن، ئىستانبۇلدا پۈتۈن مۇشۇ تەشكىلاتلىرىمىز، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىگە ئەزا، باشقا مۇشۇ ئىستانبۇلدا پائالىيەت قىلىۋاتقان خىلمۇ خىل تەشكىلاتلارنىڭ ھەممىسى بىر يەرگە جەم بولۇپ، ئىستانبۇل ئاۋچىلاردا، مۇشۇ دېڭىز ساھىلىدا ھەممەيلەن بىرلىكتە، چوڭ، كىچىك، ئائىلە، ھەممەيلەن بۈگۈن ھەر يىلى ئەسلىدە قۇربان ھېيت پائالىيىتى مانا مۇشۇنداق پۈتۈن بىر ئائىلىچە كېلىدۇ. ئىستانبۇلنىڭ يېقىن يىراقتا ياشاۋاتقان پۈتۈن خەلقىمىز، ناھايىتى كۆڭۈللۈك بىر پائالىيەت بولدى. ھەر قايسى تەشكىلاتلارنىڭ مەسئۇللىرى گەپ قىلدى بۇ يەردە. ھەم ئۆسمۈرلىرىمىز ئۈچۈن ناھايىتى كۆڭۈللۈك، ياشلىرىمىز ئۈچۈن بولسۇن، خىلمۇ خىل ئارغامچا تارتىشىش، چېلىشىش مۇسابىقىلىرى ئۆتكۈزۈلۈپ، ناھايىتى كۆڭۈللۈك بىر پائالىيەت بۇ يەردە ئۆتكۈزۈلدى. ھەر يىلى خەلقىمىز مانا مۇشۇنداق ھېيتنىڭ يا بىرىنچى كۈنى، بىرىنچى كۈنى ئەمەس نورمالدا، ئۈچىنچى، تۆتىنچى كۈنلىرى مۇشۇنداق ئۆتكۈزۈپ كېلىۋاتىمىز يىللاردىن بۇيان ئىستانبۇلدا. خەلقىمىز بۇ يەردە بۈگۈن، مەن مۇشۇ پائالىيەتتىن يېنىپلا ھازىر ھۇزۇرۇڭلاردا تۇرۇپتىمەن. شۇڭا، ئەلۋەتتە، دۇنيانىڭ باشقا جايلىرىدىكى خەلقىمىزمۇ خىلمۇ خىل پائالىيەتلەر بىلەن تەبرىكلەپ، شۇ يەردە ئۇيغۇر خەلقىنىڭكى مەۋجۇدىيىتىنى، بىرلىك، باراۋەرلىكىنى ساقلاپ قېلىش ئۈچۈن نۇرغۇن پائالىيەتلەرنى قىلىپ كېلىۋاتىدۇ ھازىرغىچە. لېكىن دەل ئەكسىچە، مانا مۇشۇنداق چەت ئەلدە مۇشۇنداق پەرزەنتلىرىمىز بىرلىكتە مۇشۇنداق ئۆتكۈزۈۋاتقان بۇ كۈنلەردە ۋەتەندىكى ئەھۋالىمىزغىمۇ بىر كۆز يۈگۈرتۈپ ئۆتۈش كېرەك ئالدى بىلەن. مانا بۇ بىر خىتاي ساياھەتچىنىڭ سىنغا ئالغان دەل ھېيتنىڭ بىرىنچى كۈنىدىكى ئەھۋالغا قاراپ باقايلى. قەشقەر ھېيتگاھ جامىسىنىڭ ئالدى. شۇ مىغ-مىغ ئادەملەر بىلەن تولغان ئادەم دېڭىزىغا ئايلىنىدىغان بىر كۈندە قاراپ باقايلى بۇ ئەھۋالغا. بۇ نومۇسسىز خىتاي تاجاۋۇزچىلار ھازىر ئۈچ ساقچىنىڭ ئالدىدا كۆتۈرۈپ كېتىۋاتقان نەرسىنى كۆردۈڭلار. يەنى پۈتۈن مۇشۇ ئەتراپتىكى يىللاردىن بۇيان بىز ۋەتەندە چوڭ بولغان خەلقىمىز، ھەتتا مۇھاجىرەتتىكىمۇ ھېيت كۈنلىرىدىكى بۇ يەرنىڭ قانداق قاينام تاشقىنلىققا چۆمىدىغانلىقىنى ھەممىمىز بىلىمىز. ئەمما بۇ يەردىكى ھەممە ئادەمنى ساناپ كەلسە، 50-60 ئادەم چىقمايدۇ. بۇ نومۇسسىز تاجاۋۇزچىلار كۆردۈڭلارمۇ، قولدا كۆتۈرۈۋالغان ساقچى لالمىلىرىنىڭكى. يەنى ئويلاپ باقايلى، يەنى پۈتۈن ئەتراپتىكى مۇشۇ ئاشخانا، ئۇيغۇرنىڭ ئاشپەز، ناۋاي، ھەممىسىنىڭ پىچاقلىرىغىمۇ زەنجىر سېلىۋالغان نومۇسسىزلار يەنە شۇ خەلقتىن، مۇشۇنچىلىك بىر پىچاق يوق خەلقتىن قورقۇپ، قولدا كۆتۈرۈۋالغان قوراللارنى قاراپ باقايلى. ما ئوغاقنى كۆردۈڭلارمۇ؟ ئوغاق شەكىللىك. ھەر بىرسىنىڭ قولىدا خىلمۇ خىل نەرسە بار. مېنى يەپ كېتەرمىكىن دەپ يۈرىكى پوك-پوك، نومۇسسىز بىر مەخلۇقلار، ئويلاپ باقايلى. بۇ خىتايلاردەك، بۇ نومۇسسىز تاجاۋۇزچىلاردەك يەنە ھەممىنى ئېلىۋېلىپ، يەنە بۇ خەلقتىن قورقۇپ، يۈرىكى پوك-پوك ھالەتتە مۇشۇنداق يېقىنلىشىپ بولغۇچە يىراقتىن تۇرۇپ بۇنى توسىمەن دەپ، ھەتتا توك بولۇشى مۇمكىن تېخى ئۇنىڭ ئوغاق شەكىللىك نېمىسىدە. مۇشۇنداق بىر ئەھۋال. ۋە يەنە قەشقەر ۋىلايەتلىك يەنە مەكىت ناھىيەسىنىڭ بىر كۆرۈنۈشى بار، يەنە ھېيتنىڭ بىرىنچى كۈنى. ما كۆرۈنۈشكىمۇ نەزەر سالساق بولىدۇ. دەل ئاشۇ ھېيت ناماز ئوقۇلىدىغان ئەتىگەندە پۈتۈن ئاھالىدىكى ئەر-ئايال ھەممىنى يىغىپ، بەزىلەر بۆشۈكتىكى بالىلىرى بىلەنمۇ، ئاشۇ بالا ھارۋىسى بىلەنمۇ كەپتۇ مۇشۇ يەرگە. ئەتىگەندە دەل ناماز ۋاقتىدا مۇشۇ يەردە خىتاينىڭكى ھېلىقى ئىنسان ئاڭلىسا قۇسقۇسى كېلىدىغان، قۇلىقىنى يارىدىغان بىر دۆلەت شېئىرى بار ئەمدى. سىلەرنىڭ قۇلىقىڭلارنى بىئارام قىلماسلىق ئۈچۈن ئاۋازنى بەرمىدۇق. بۇمۇ ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىغا چۈشكەن بىر كۆرۈنۈش. مۇشۇ يەرگە يىغىۋېلىپ، قەسەم بەرگۈزۈپ، ئالدى بىلەن دۆلەت شېئىرىنى ئوقۇتىدۇ. مۇشۇ يەردە ھۆرمەتتە تۇرىسەن مۇشۇ يەردە دەپ. ئۇنىڭ كەينىدىن مۇشتىنى تۈگۈپ تۇرۇپ، ئۆزىنىڭكى خىتاي پۇقراسى ئىكەنلىكى، خىتايغا سادىق ئىكەنلىكى ھەققىدە بۇ يەردە بىر مۇنچە خەلقىمىزنى يىغىۋېلىپ، ھېيت ناماز ۋاقتىدا، ھېيت كۈنىسى بۇ بايراق چىقىرىش مۇراسىمىغا قاراپ باقايلى. بۇ دەرىجىدە پەسكەش نومۇسسىزلار. ئىسلام دۇنياسىدىكى، پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارنىڭ ئەھۋالىنى كۆردۇق، ھەممىمىز كۆرۈۋاتىمىز. ھەتتاكى يىللاردىن بۇيان بومباردىمان قىلىنىۋاتقان غەززىدىكى، لىۋاندىكى شۇ بومباردىمان قىلىپ كۆرگىلى بولمايدىغان بولۇپ كەتكەن يەردىكى خەلقلەرمۇ ھېيت كۈنىسى ئەتىگەندە شۇ يەردىكى مۇسۇلمانلار شۇ خارابىلىكنىڭ ئارىسىدا بولسىمۇ راھەت خاتىرجەم نامىزىنى ئوقۇپ، ھېيت نامىزىنى ئوقۇدى. ئەمما خەلقىمىز ئىسلام دۇنياسىدىكى ئەڭ مەشھۇر جامىلەرنىڭكى بىرى بولغان، ئەڭ قەدىمىي مەسچىت بولغان ھېيتگاھ جامىسىنىڭ ئالدىدىكى ئەھۋالنى كۆردۇق. بۇ دەرىجىدە بۇ نومۇسسىزلار مانا مۇشۇنداق تاجاۋۇزچىلىق قىلىۋاتىدۇ. ئىسلام دۇنياسىدا بۇنداق بىر كۆرۈنۈشنى باشقا ھەر قانداق بىر يەردە كۆرۈشىمىز، تەسەۋۋۇر قىلىشىمىز مۇمكىن ئەمەس، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. مانا مۇشۇنداق بىر جىنايەتچى، تاجاۋۇزچى، ئىپلاس مەخلۇقلارنىڭ، مەلئۇنلارنىڭ قولى ئاستىدا خەلقىمىز مانا زار-زار شەكىلدە بۇ خەلقىمىز مانا مۇشۇ ئىشغالچىلارنىڭكى زۇلۇمىنى تارتىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ۋەتەننىڭ سىرتىدىكى ھەر بىر خەلقىمىز تېخىمۇ بەك ئەسلىگە كېلىشى، ئويغىنىشى، شۇنىڭغا قارىتا ھەرىكەت قىلىش ئۈچۈن، بۇ تاجاۋۇزچىلارنىڭكى يەر يۈزىدە ئىنسان تەسەۋۋۇر قىلالمايدىغان ھەر قانداق بىر رېجىم قىلىشقا پېتىنالمايدىغان ئىپلاسلىقلارنى ۋەتىنىمىزدە ھەر كۈن، ھەر سائەتتە قىلىۋاتقانلىقىنى بىلگەن ئاساستا ھەرىكەت قىلىشىمىز كېرەك. شۇڭا، ئەلۋەتتە، بۇنىڭدەك كۆڭلىمىزنى يېرىم قىلىدىغان خەۋەر بىلەن باشلاشنى خالىمايتتۇق. ئەمما ئەھۋال، رېئاللىق بۇ. شۇنىڭ ئۈچۈن ھېيتىڭلارنى تەبرىكلەش بىلەن بىرگە ۋەتەندىكى بۇ ئەھۋالنىمۇ دېڭىزدىن بىر تامچە مىسالى سۇندۇق.